يا هلا والله، شلونكم؟ شلون صحة ربكم؟ خير ربي يحفظكم. شوف هذا الشخص العراقي ايش قايل هذا الشخص السعودي، سابه، قال له: انعل والد والديك اذا ما اليوم تغديت عندي. شوفوا كرم اهل البصرة، وتحياتي للسعودية. واحد مرسل لي يقول: والله لعن والده والديك لو ما جيتني اليوم تتغدى عندي ولا تتعشى. كل يوم في مكان وفلان مضيفينك وفلان مستقبلينك، احنا ويننا؟ مالنا رب. قسما بالله الربع لعن والده والديك يا اسطى. وكاتب لي بالاخير: تراني اتشاقى معك في الكلمه، بس الله يرحم والدينك، هذا رقمي، الا تتغدى ولا تتعشى وتعطيني موعد. انا اقول الشعب العراقي عامة وللبصرة خاصة، الله يقويكم وشكرا على ما تفعلونه. قسم بالله العظيم شيء سجل في التاريخ، انتم اساسا مصدر التاريخ كامل، فالله يقويكم. وصدقني يعني ان شاء الله من خلال عندنا. يطول لي حياك بعمرك. الله. الله يبارك فيك. شرفتني. انا شارط على احمد، اذا ما اكل اكل البيت وغداهم هم بالنفسه ولا ما اجي للبيت. الحمد لله، لا طبخ البيت، وهذا انت واحد من عندنا. الله يطول لي حياك الله. بعمرك يا رب. وشرفتني. الوالده ما قصرت داخل. حياكم الله. الحمد لله. حياك. هذا الاكل البصراوي، الاكل البصراوي الربياني، خاصه في اهل البصره ما شاء الله. حياك. احمد. حبيبي. حبيبي الغالي. غالي عمرك نية. كثر الله خيركم. خادم خادم. اي والله ونعم الله عليكم. تدلل، بيوتك. اللي هي فتره ما اكلت اكل بيت. تدلل، بيوتك هاي، احنا الله يطول برا عمرك يا وانت رب. بالبيت. الله يسعدك الله يا يخليك. رب. واعذرنا على القصور. لا بالعكس، تدري شلون؟ افضل حاجه اني اكلتني غداكم من طبخ البيت. الله يحفظك. من طبخ امي اسميها. الله يحفظك. الله يحفظها لك يا رب ويخليها ان احنا شاء ان شاء الله. الله واحد، ماكو فرق، ماكو فرق، هاي المسميات ماكو فرق، كل احنا واحد. كفو والله. هلا بيكم. ما هو غريب عليكم الله والله. يخليك، امين. هذه المنطقة راح تكون ساحة المشجعين، راح تكون فيها شاشات وترتيبات وجلسات. البعض بيستغرب يقول وين قهوتي؟ ما شاء الله الدلالة العربية موجودة. يعني جاي من الطريق ما يشرب قهوه؟ الله يبارك فيك. هذا. الرجل حب يضيفنا بما اننا قاعد نصور هنا، فقال له نضيفك. ما يصير. الله يطولنا بعمرك يا اليوم رب. لا، الزم اليوم البيت مو قهوه. الله يبارك فيك. يعني. ويقويكم ان شاء الله.